نا، جݙاں ہک پاسے توجہ ہوویس، ݙوجھے پاسوں دل فارغ ہووے۔ ہاں سئیں، کیا دلیل ہے، کیا ثبوت ہے؟ فرمانے، اللہ دا قرآن ثبوت ہے۔ سبحان اللہ، یعنی میں ٹھیک ہے۔ سبحان اللہ۔ ہاں سوہݨا، کیا دلیل ہے؟ فرمانے، قرآن دے وچ سیدنا یوسف نبی دا قصہ موجود ہے۔ او جیڑھے ویلے بی بی زلیخا حضرت یوسف نبی نال محبت لئی ہئی، اتنی قربان تھئی ہئی، ڳلی ڳلی وچ عورتاں گلاں ودیاں کریندیاں ہن، اڑی غلام تے عاشق تھئی اے، مل خرید تئیں دل لٹوائیے۔ جݙاں خبر بی بی زلیخا کوں پئی اے، بی بی انہیں دی دعوت بݨیندی اے، انہیں سارے کوں سݙیندی اے، دسترخوان وچھیندی اے، پھل فروٹ نال چاقو وی رکھیندی اے۔ آکھیے گلاں ودیاں کریندیاں ہن، مل خرید تے عاشق تھئی اے۔ ہݨ محبوب کوں ݙیہدیاں، تہاکوں یوسف نبی ݙکھیندیاں، اونکوں ݙکھے جو وی سہی، ݙیکھ اونکوں تے پھل کٹے جو وی سہی۔ مسلمانو، جݙاں انہیں کوں ٻلہا تے ڳئی اے، یوسف نبی دے قدمیں وچ ڈھہہ ڳئی اے۔ آہدی اے، سئیاں منت لا چا، میݙے مہݨے مکوا چا، ہک واری انہیں کوں چہرہ ݙکھا چا۔ مسلمانو، حضرت یوسف علیہ السلام میݙے اللہ دے نبی ہن، اتنی حسین ہن، اتنی ماہ جبین ہن۔ حضور کنوں اماں عائشہ پچھے، یا رسول اللہ، معراج آلی رات یوسف نبی کوں جو ݙٹھا ہاوے؟ سئیں اساں چرچے سݨے سے جو ݙاڈھے سوہݨے ہن، ݙٹھے تاں کینسے تے تیں ݙٹھے محبوبا، سوہݨا وی ہے یا کائنا؟ سبحان اللہ۔ فرمائنے یوسف ݙاڈھا سوہݨا۔ ہاں سوہݨا، کتنی سوہݨا ہے؟ فرمائنے جیویں سجھ ہے، جیویں سجھ تے کوئی نظر نہیں ٹکا سڳدا، ایویں یوسف دے چہرے تے وی اکھ نہیں کوئی رلا سڳدا۔ حضور فرمیندن، او ہی سوہݨا ہے، میں محمد ہی سوہݨا۔ سبحان اللہ۔ فرق کیا ہے؟ فرمائنے یوسف اتنی سوہݨا ہے، جیڑھا ݙیکھے نظر ٹکا نہیں سڳدا۔ میں محمد اتنی سوہݨا، جیڑھا ہک واری ݙیکھے ول نظر ہٹا نہیں سڳدا۔ اتنی سوہݨا یوسف ہے، اللہ دا نبی ہے، معصوم ہے، لیکن جݙاں ٻاہر ویندے ہن، برقع منہ تے پیندے ہن، غیر عورتیں کوں منہ کائنا ݙکھیندے۔ سبحان اللہ۔ مسلمانو، یا تاں او دور ہا، مرد ہی پردہ کریندے ہن۔ ایمان نال آکھو ہاں، پردہ مرد کیتے ہے یا عورت کیتے؟ یعنی میݙے ڳل ہولے ہولے لیندو جو متاں آکھ میں مرد کیتے۔ مسلمانو، پاک دور ہا جو مرد ہی پردہ کریندے۔ اڄ اساݙیاں دھیریں بھیݨیں پردے کوں عیب سمجھدے۔ کیا ضرورت ہے جو اساں پردہ کروں، منہ لکاؤں؟ بس دل دا پردہ ہووے۔ میں آہداں میݙی دھی، میݙی بھیݨ، اے ݙس ہاں جو اے توں زیادہ سیاݨی ہیں یا او کریم زیادہ سیاݨا ہے؟ جئیں آکھے جو پہلے پہلے گناہگار تھیندی ہے اکھ، ول بندے کوں گناہگار کریندی ہے۔ ایہا اکھ ݙسیندی ہے نا سئیں فلانا اتنی سوہݨا ہے، اتنی سوہݨی ٹور ہے، اتنی سوہݨیاں اداواں ہن، کھلدا جو ہے، سبحان اللہ، ماشاءاللہ۔ اکھ اکھیندی ہے تے دل عاشق تھی ویندی ہے۔ فرمائنے جݙاں پردہ کریسیں ول گناہ کنوں بچ ویسیں۔ سبحان۔ حضرت یوسف علیہ السلام پردہ کریندے ہن، برقع پا تے ٻاہر ویندے ہن۔ بی بی زلیخا آکھے، سوہݨا، اڄ دا ݙیہاڑا صرف مہربانی کر چا، اے مہݨے ویٹھا ݙیندے نا، ہک واری چہرہ تاں ݙکھا چا۔ فرمائنے جݙاں رو رو گردن جھکائی، ترس نبی کوں آئی، جݙاں شکل حضرت یوسف نبی ݙکھائی ہے، انگلی دے اتے چھری مڑھی ڳئی ہے۔ مسلمانو، کپیندیاں پھل پیاں ہن، کپ انگلی ٻیٹھن، خون نال جھولیاں بھریندیاں پن، انگلی کٹیندیاں پن، پر او بیبیاں ݙیکھ تے خوش خوش تھیندیاں پن۔ ٻیٹھیاں آہدن، ما ھذا بشرا ان ھذا الا ملک کریم۔ اڑی بی بی زلیخا، کون آہدے مسلمانو، کویلی جو چک پاوے ول وی درد تھیندے، کنڈا جو لڳے ول وی درد تھیندے، لیکن اے بے صبری قوم ہے عورت دی، کھلا ایݙی کوں مارو بے ہوش او وی تھی ویندی ہے، یارو ݙاتری اوݙی کوں لڳے، دھاڑ او وی کڈھیندی ہے۔ بے صبری قوم، لیکن انڳلیں کٹیج ڳن، خون نال جھولیاں بھریج ڳن۔ پچھو نے کنوں درد کائنا تھیا ہاوے؟ آکھے کائنا تھیا ہا۔ کیوں کائنا تھیا ہا؟ آکھے اساݙے دل دی توجہ تاں ہے یوسف نبی ݙے۔ ایمان نال آکھاں، جیندی دید، جیندے سامݨے یوسف دا رخسار ہووے، انڳلیں دے کٹیجݨ کنوں روح بیزار ہووے، تے جیندے سامݨے خود پروردگار ہووے، اڄاں وی ول کتاں دا آزار ہووے۔ مسلمانو، معلوم تھیا جݙاں دل دی ہک پاسے توجہ ہووے، ݙوجھے پاسے